همچنین خوشیل گل داستان دلارا محمد زاروکه که یعنی بیشم مدیاکاره که تمانی 11 سالیه دلارا کردک روش آوای کردستانه در رادیو یکی دا کاردی که برنامه یکی وی زاروکان هیا برنامه به زمان آلمانیه به ناو مت دلارا محمد جا آلمانیه به ریاسکایبی لگل ما بریا کوام بچن جمعه پارچه ویدیو یکی وی هیا کام هاورا تماشا بکن. Hallo liebe Freunde, heute werde ich euch nochmal über ein wichtiges Problem erzählen und ein paar Lösungen finden. Es tut mir leid für das letztes Mal. Letztes Mal konnte ich leider nicht kommen, weil in Radio Wüstewelle mit Dilara ein Problem passiert ist. Aber weil ich will nicht, dass ihr was verpasst. Dafür habe ich jetzt eine Aufgabe, also ein Problem dabei, wo ich das eigentlich am Mittwoch sagen musste. Aber jetzt mal los. Heute ist unser Problem über Internet. Ich werde euch sagen, was daran so gut ist und was daran gar nicht gut ist. Aber als erstes stellt ihr mal euch vor, dass Internet wie ein Meer ist. Eine riesengroßen, tiefen Meer. Ganz viel Filme, sogar im Tag 10 Stunden. Dann geht ihr unter tief im Meer. Dann könnt ihr ja nie mehr rausgehen, weil ihr ganz lange im Film schaut. Aber meine Lösungen werden euch beschützen. So, ihr weißt ganz bestimmt, wo ich bin. Ich bin in Stübingen. Es ist eine ganz schöne Stadt. Aber jetzt mal, ich werde ein paar Leute fragen, wie viele Stunden die im Internet bleiben und wie viele Stunden die ihre Kinder erlauben, wie viele Stunden die bleiben. Wie viele Stunden bleibt eure Kinder im Internet? Gute Frage. Also meistens 2 Stunden, aber wir versuchen das weniger machen. Aber manchmal die Internet oder iPad ist es besser, als die rausgehen mit schlechten Freunden haben. بنرانی بەڕێز ئێستا دیارە دلارا محەممەدمان لەگەڵە کە میدیاکارێکی زۆر ناسراوە و بچووکترین میدیاکارە کە بەو ڕێژەیە فانی هەبێ هەواداری هەبێ دڵخوازی هەبێ دلارا سڵاو و ڕێز ئەم گەلک خۆشحاڵین کە تە دگەلمەی لە ئەڵمانیا تەدزانی لە کوردستان ژی خەڵک گەلک تە ناز دکەن تە گەلک خۆشەویستی لە جەممە زانی چاوات زانی زانم برافو أنا جواز هنم أنا ألمانيا زانم كان حبي سلاف دينمن وربا إزنابينم بس عيلان آور ورج من بيجن بافر خلقش ترد تناس تكنوان جايجي بكيف تبم جبريا إيزان ئەم گەلک خۆشحاڵین ئیرۆ دگەل تە داخڤین دگەل پێشکەشوانێکی گەلک مەزنێمە لە ئەڵمانیایە بس چاوە منی ئەڤە مامۆستا بخوێنە بزانن چ دەبێژێ دلارا تشاوي روج باش دلارا باشي ميت دلارا روج باش اس باشم من شوانه باس دلارا تقلكي شيرينجي دياريا از اليوتيوب دا برلتا تماشا دكم وبراسي كيف مجيتي برافو كنت تفي عمري دا في كاري دكي پر سربستي ريلاكسي يعني روجنا مفانك قال لك مودرني 100 ديلارا بالماني يعني لقل ديلارا رنجي لقل رنجايا برنامجي لقل رنجايا 100 ديلارا يعني 100 بالماني يعني لقل بديلارا دلارا چه بيجي دوی برنامج خدا تدخوازي چه بيجي مساجة تشيا انه از هي از زاروك حزدك مش تشوكانياك وقت از بتشوفهم زاروك حزدكرم بس از مزن دبوم ناس ذكرم زاروك مشكليوان مزنه جو مدرسة ناس ذكرم جو دربة ناس ذكرم جا هنجي از درسي هو علمي مش بو از وكوبفم جا راديو فيستيفالي هاج مرقو تكارب بميوانا ما بس بتر مقابلات تشيكن مقود شمانا جي دو مقابلة جمانة قوتن تخاطب مرة بشغلم بس ازو جام ما قول نقا اللي بالكو امهين
از هین گلکی بچوکم و از هین ألمانيا ضعيف وباش بس ضعيف وحبكي بله. درسي خدي كرم بوم شاطر جام تلفوني وان كرقو ديلارة جاهز بورب شغله جا اج بروغراما ديلارة چي كرم بس بروغراما اج بو زاروكا بس مزنجي كارن لي قودار بكن لي منرن سر يوتيوب سر راديو واز مشكلة زاروكا دبيجة محلاجي جوان تبينم جبو حياتهم باشتر بن بله یعنی نه وقتی تو پروگرام خو دچ بابت آن تایبتی و او دکار زاروک پیوندیان لگل تبی که دجبو کو تو بکار به کشه اینوان چرا سر بکه از باش هم نکرم باش فهم نکرم موجود. دیلارا من باش فهم نکر نه از باش فهم نکرم من باش فهم نکر او دیار هر زمان آلمانی پیشکش که Ich hab nicht gut verstanden نه تتخازی بیجی دیلارا nicht verstanden ja nicht verstanden بله. Ich habe nicht gut verstanden من باش فهم نکر یعنی از تزانی ما بس من چیه مقصد چیه برنامه جاتا خلق ایان زاروک بتایبتی دکارن تلفونات بکن بحثا مشکلین خوش تارا بکن داتو بکار به وان کشان یا وان مشکلین حل بکه چرا سر بکه أري كارن بس بله. از تماما آم ديلارا مسابقة كي بس اف إجا نجبو ألماناي جبركو ألمان وموريوان باشي بس اي رجاوا زاروكي رجاوا وموريوان هن باشي جبرو ياوي اف مسابقة هن دشبو اي رجاواني از سر فيسا خوجي رقما خدانيم وأفجن حب أنا تلفوني منكرن بس قبل هاد جام نقول بسكنينن وأنا هاجي متيلارة تشيناكم بس أز دوامكم برحب كيروج آبا شركين بفن أز ديسا بروغراما خد شيكم وأز مسابقة دوامكم برا يعني أنا برا زاروبكش بمان بن أز بوان هين بفيهم أز بوان مسابقة شيكم وأز جوانا دياريك بشينم دیلارا تل سر روشوان زاروکی روز آوای که کوچبر بونا روشوان هیچ موضوع بحث کریا لسر روشوان هیچ پروگرام چه کریا أري بلي شكرم سر مظاهر يعني مظاهرة شكرم سي جارا وإذا هي دوام بكم مظاهرة بجبوز زاروكي روش آبا جبركو علا من جي أنا ور دمرن بيسوش دمرن أنا كيش وأز شر زاروكا أجي زاروكم أجي دحسبن زاروكك أوجي زاروكن يعني فركامن جوان تنه راز ده بیجی من ابوي چند سال بلكي بوي 10 سال جي اسين فهم نكرم افحت جبوت چه بويه چما زاروك تين كشتن چما يعني جبوت چه دیلارا نوکا مدرسه توان همی هاتیه قپات کرن 300,000 جوان همی کوچبر بونا گلک زاروک هنه لور تتزانی دو ام گلک غمگینم وان تشتاد گلتا بحث دکم تشتی نخوشه لی لازمه تجی بزانی تا پیش کجوانه کی گلک بناو دنگی دو لناو یکی جوان کم پی کلا باشوری کردستان لهولیر پایتخت کردستان جبوان وکریه 4 زاروکان بتنه کوچبر بوینا دا کوباب دگلوان نینا اگر کسکی بکاره راپورتکی جبو پروگرامت چه بکال سروان یک جوان 5 سالانه یک جوان 8 سالانه 7 سالانه عمرت وان وصايا دا کوباب دگلوان نینا بتنه رویانا ور از آنها هر چتی زانو چه براجعوا چه دبم بس ایوار از نکارم باش خواب بکم جبر اف حربا بلا سبب از قلت ترسم انا تشتك بعائلة من تقريبا جيش انا ورن وزاروكي روش آوا قلتي غناي انبوانتين تشتك نكرين ودشوتن نجيوان جيدبن دمرن وأس قلتي غناي انبوانتين وبس أزا بروغرام جي سيرفيجي تشيكم وأزا بيجي من اف زاروك كش فرقا وانتنا بس زماني وان فرق وهو يعني زاروك نهي وانتنا حتى مروف
تكون هي وانتنا هتا بمرن از هر تشتي زانم دلارا من تشتكي تخص تشتكي بيجم كي علي كاريتا دكت با يعني تيما تشكتني فكرش كتني بروديسر تهايا تنايا يان تاما كسك اشترى بيجي السيرفي تشتي تركيز بك يعني كونسنتراسيون تاع السرويت يكيبه يعني ادفايزر تاعها نجبو حليوان مشكله تبكسي دشيوري ناشيوري بله اري جامن نش جامن بنكاري بوم جامن دكم جامن فكراج من دبيجي جا ها فكرة دبيجي سكيشي جا دبيجم هالي خم وخلتين شي تبن جامن جمن دسلحينا وأمن راديو مكي مزنن أي ألمانن أو يعني متصورين وأري يعني جامن تيماما وأس أم دشوغلين يعني سرادي لارا دیلارا خواندن و نویساندنا تا بە کوردی چاوایە دەکاری بنویسی دەکاری بخۆنی خوندن يعني باش ما دكاربيش بس نيفيساندن نيفيساندن حفك يعني هي لازمة دەرسە کوردی تنە لەورا تنا والله هەندێک وڵاتان مامۆستایە تایبەت ji بۆ زارۆکێن کورد هناك دابین دەکەن لهناك باش تلشتوتغارت دميني نا دلارا أري هناك باجارين دنين ألمانيا برسمي فرمي إدي درسي كرديجي ددن ما مستين كرديجي هنا لتزيلكي تفير ببي قد خمان نخوا تذكريت نافا حفتة كده فير ببي يعني أزنهال تاد ميزين دلارا تزاني توصلي خد دهجيني وحناك عندكي وميميكين خو دكاني و يعني از بيجم بلكي 15-20 سالن بيجري سبيكري براستي ها اوش كنكي ورا پیشکشکاری و بیجاری برافو اشترى دلارا باسكل كسكو يعني لا از بيجم دل بخوين براستي من از بيجم حيفا تا افقا سالا انت في كاري دكي توك دلارا نزيركي عمرە تە درێژ بێ ئەگەر ئینشاءڵڵا تە مەزن ببی دەخوازی چ جۆرە پرۆگرامێکی چێ بکەی چ جۆرە پرۆگرامێکی پێشکەش بکەی وە کیژان پێشکەشکار حەش دکەی أزين بس برا مشكلة روج آوا برحب كي باش ببن أزا فكر بروغراما متيلارا وأزا راديو فستيفالي سر بروغراما ويجاري سر إيه زاروكي روج آواني وقت بريان هاقوم أزاني جدا وقت بريان هزبوتم از جنهم زاروكاتي نكارم خاو بكم زاروكيش نفس عشرين لغتي وانا بس إذا هر تشتي بيجم سر راديو بستبالي وز بهيبي ماكو ألمانجي بمفعم بكن وعالي ما بكن خزي والله بس أزانم وعالي ما بكن أز ألمانا ناس دكم أو باشن دي برحمن وعالي كردا بكن كرد نامرن دلارا پیام تاج بو زاروکن جهان چیه و بتایبتیش بو زاروک روش آفای کردستان إنه إز باش فهم نكرم إنه إز مساج تاتشي ها پیام و مساج وکاون زاروک روش آفای کردستان خازیش بوان چه بیجی خوازه چه جوانا را بیشه جوان خوازم بيجم برج أردوغان نكترسن أردوغان ناب زاروكا بكش أو حكي تنا بس أم كرد أم قالتي بطلن أم حكي خو بفن عندي أردوغان أنا جيشا بكوجة سريكانية ناكف روجافا ناكفة كردستان ناكفة عفرين ناكفة ولا عندي خلقش بمرن بس أو نامرن روجافا نامرن عندي خلقش بمرن روجافا نامرن أم أردوغان ناترسن كي لازم بقى أم سواشي بكن بزاروكشي بس أم نامرن شما أم كردن كي أم دمرن أم درنجم جنتي بس أردوغان جروش كبير وبمري وهر جهنمي جيهر جنتي برز أنا زاروكا دبيجم برا نترسن برا جو أردوغان نترسن وبرينيوا تشيبو بطل بالنمرن وهو
بعيشن زاروكي وبرتشي مش بأردوان بفينه زاروكي حاولان وان بكوشة وانا مزن بونو زاروكي وان جي تشيبو برا ناس بكا كرت مزن تردبن هرقا أردوغان لمتكن كرت مزن تردبن دلارا تمن دريج بي براستي هر سرکفتی بی دخوازی ببی دما پیش تا هر ببی سپیکر یان دخوازی مزن بوی کاری که دم بکی أنا باش نصنم بس راسنا. بلكي بلكي أسخوازم بفهم دكتوراه تجميلي دکتورا تجمیله سهر تبو خو قال لك جواني دزاني تقال لك خوشي كي تي بيستات بتج خوازي كي تجميل بكي دلارا ها دي كي تجميل بكي نزم دلارا تا قال لك جواني بيفن تا قال لك بهيزا تا بيشكجوانكي قال لك بنافو دنگي ام باشي هر فيديو كي تببينم ليوتيوب خدي از دنرم از قال لك خوش حالم كزاروكين كرد وصا پیش کفتیه لناف مجال میدیای بتایبت لألمانیای از گلک جوان کردی دا آخوینا لی نویساندن جی لازمه پیچک زیده تر خو هیلاک بکینا پیش برکا که كاكا از روشكي بنجمو از وربع علمم ورا امی پیشوازی گرم سارو بکن پیشوازی که تی خوش دکنه مراسم هر سه تیم پیشیاته حوالی ما تیم پیشیاته لرو داوه تبلکی نزانی دلارا تنزانی همو کسی که درو داوه دا کار دکن تناس دکن اشتا حز دکن و كيف تكي نه كيف تلجيه وتوري ورا دخوازی درو داوه دا کار بکی ورا جاره که درو داوه دا تشتی خواه پیشکش بکن رادیو که مگلکی باشه دلارا رادیو رو داوه گلکی مدرنه گلکی تیتم گدار کرن يوم بقاسم نزل جمجي بشغلن برافو ورا بشغله ورا الجهه ما بروگرام پیشکش بکن انستغرام تاعي باشي ام تفولو دكين نا اكيد دلارا پیش بر که کوی ابو سهر بله پارچه ویدیو اکید درباره برنامه وی سر مجار روجاوی کردستان و زاروکین وی پیش بر زانی چیه مسابقه مسابقه پیام یعنی مساج سهر گفت پیام ته باش فهم نکر مساج نامه مساجه gleich wie Nachricht wenn du jemanden eine Nachricht schicken ja das Ja. heißt Payam in Kurdisch Okay, aber wem soll ich jetzt eine Nachricht schicken? Das habe ich jetzt nicht verstanden. Nein, wenn jemand Zu zu gut. dir was schickt oder was schicken wollen. Ja? Okay. Dilara. Ja. شنو همي أنا بحث پیش شفت بر كده، ما هوش پیش بر تسجيل. که تماشا بکن Tim? پیش بر Tamam. مسابقه حاضر مسابقه دلارا اكو چی کربو در رادیو دا دلارا در رادیو دا تم مسابقه یک چی کربو أري نه أري بس أنا وقتيبهم إنه أتلهات جامعة برا مسابقة أنا يعني بسكنة جي خدم وبرا حبكي أفضل ميروج آوا باش ببن حبي كين ببن أزارم متديلارا راديو مستقبلة وأز مسابقة جبود زاروكي روج آوا شيكم أز جوانا هدية بشينم تشبخاز نز جوانا بشينم كم تماشا بكم بنيكها ليه بنيرة نعمي أنا كي جوي مسابقاته در روداوي دا درخينة برد ألمانيا حربت كل كلمة زنبو زاروك دمرن جن دمرن بس أنا ألمانيا قلت خشك شما ألمان تسليم نبون ألمانيا قلت خشك كرنك جنتك بس نترسل سبع وروش كبي أمي والله تاكج ألمانيا خشك تربكن أمي بكن وقت جنتك البروغرامامن متديلارا أمي مسابقة كجبو زاروكا تشيكر مسابقة ما هواي أزج زاروكا بسابي برسن هنا جواب بدي من هي جوابي والراست أمي هدية جواب بشي من در مالاوه Evreka ma
سر شاشة دركتية راديوية هون كارن بندلي ببيبة لسر بيرا كرني جبيلنا هر روجي تشارشمي جبيلنا هر روجي تشارشمي دلارا وەکو کو دیارت و gelek çalakî di programa xwe de birastî gelekî cihekî balkêş e ji me re. Balkêş ez çavim ez bêjim têne balkêş dizane yani gelek interestant. Interesant. Yani tedilê me wisa tedilê me ji cihê xwe rakir gelekî xweş bû em hêvîdarin tu her berdewam be di programa xwe de û her serkeftî be di karê xwe de. Birastî em jî gelekî kêfxweş bûn ku îro tu li gel me beşdarî. Ez jî gelekî kêfxweş bûm, gelekî spas. Rojekî xweş. Da. Em carekên dî spasiya te dikên عمرê te dirêj be te sağ bî her bimênî mesaja te gelek ciwan bû te bo xwe jî gelek ciwanî zarokekî Kurdî gelek şîrînî peyvên te gelek ciwan bû bavariya te bi xwe gelek balkêş bû her bimênî te pêşkejvanekî mezin debî eger bûye doktorî tecmîl jî ez bawer dikim te gelek serkeftî dibî. û ez bêjim bila karê xwe û pêşkêşkariya nehêle çimkî diyara gelekî serkeftiye di karê xwe de her du kar bi hav re bike. Rast e. Dikarî doktorî ciwankarî bî jî dikarî pêşkejvan bî jî. gelek Her hene bişî. tizanî li Almanya hem doktorin hem jî spîkerên radyo û televîzyonan in gelekî meşhûrin jî. Erê. Bas Dilara her hebî. Rojekî xweş silav ji bo prodîserê te ji bo stavê te li radyo. Xwe hafîz rojekî xweş Dilara Dilara. Mehemed pişkuşkareke biçûk spas ku tu li gel me bûyî ji Almanya. Bas xweş.